هڪ هفتي اندر پيٽرول ۾ 60 رپين جي واڌ واري عمل خلاف عوام روڊ تي نڪري آيو، لاڙڪاڻي ۾ وطن دوست مزدور فيڊريشن جي ڪارڪنن پيٽرول جي قيمت ۾ واڌ، مهانگائي، بجلي جي لوڊشيڊنگ ۽ پاڻي کوٽ خلاف گل ڪورائي، بخت سولنگي ۽ بشير احمد ديناري جي اڳواڻي ۾ لاهوري محلي کان پريس ڪلب تائين احتجاجي ريلي ڪڍي ڌرڻو هنيو، ميرپورباٿلي ۾ موٽر سائيڪل سوار شهرين سليم الله ڪلوڙ، غلام عباس، مير احمد ۽ سجاد حسين جي اڳواڻي ۾ تيل جي اگهن ۾ واڌ خلاف ڀٽائي چوڪ تي احتجاج ڪري سخت نعريبازي ڪئي. مورو ۾ اخبار فروش هاڪرن فيض محمد جوڻيجي، جلال الدين سولنگي، عبداللطيف سولنگي ۽ مختيار ڇڄڙي جي اڳواڻي ۾ تيل جون قيمتون مهانگيون ٿيڻ خلاف احتجاجي مظاهرو ڪيو. ڪنڌرا ۾ وفاقي حڪومت طرفان پيٽرول جون قيمتون ٻيڻيون ڪرڻ خلاف رڪشا ڊرائيورن ڪامران شاهنواز کوکر، راهب چانڊيي ۽ محمد مٺل ۽ ٻين جي اڳواڻي ۾ احتجاجي مظاهرو ڪيو. وارهه تيل قيمتن ۾ اضافي خلاف عوامي تحريڪ جي ڪارڪنن ۽ شهرين ڪامريڊ غلام مصطفيٰ کاهوڙي ۽ عرفان منان چانڊيي، نياز حيدر ۽ عدنان ڪريم ڇٽو جي اڳواڻي ۾ ڌار ڌار مظاهرا ڪيا. نصيرآباد ۾ پيٽرول جي وڌندڙ قيمتن خلاف رڪشا ڊرائيورن، شهرين ۽ ٽرانسپورٽرن تعلقي پريس ڪلب آڏو بخت واهوچو، بشير ڦلپوٽي ۽ پيارو چانگ جي اڳواڻي ۾ احتجاجي مظاهرو ڪري نعريبازي ڪئي. بهرام ۾ سماجي اڳواڻ علي محمد کوسي، گل بهار مگسي، صدام حسين مگسي ۽ عبدالغني جي اڳواڻي ۾ تيل اگهن ۾ واڌ خلاف شهرين Qambar ۽ Shahdadkot main road Hakim Shah bypass وٽ احتجاجي مظاهرو ڪري ٽائرن کي باهه ڏني. ڪوٽ غلام محمد ۾ پيٽروليم شين جي قيمتن ۾ واڌ خلاف چنگچي رڪشا ڊرائيورن پريس ڪلب آڏو احتجاجي مظاهرو ڪري ڌرڻو هنيو. ڏيپلي ۾ پيٽروليم شين جي اگهن ۾ واڌ خلاف شهرين پريس ڪلب کان احتجاجي ريلي ڪڍي بدين بس اسٽاپ تي ڌرڻو هنيو. احتجاج ڪندڙن شهرين جو چوڻ آهي ته هڪ هفتي اندر تيل جون قيمتون 60 رپيا وڌائي عوام جي چيلهه چٻي ڪئي وئي، ان مان لڳي ٿو ته ڪو به اهڙو ليڊر ناهي جيڪو ملڪ کي بحران مان ڪڍي عوام جي مهانگائي مان جان آجي ڪرائي.